يفقهوا قولي. وقال أيضا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال الله عز وجل ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. بولين اللهم آمين. وقال النبي صلى الله عليه وسلم من قال لا إله إلا الله مخلصا فدخل الجنة أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود إبراهيم পড়েন اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. नाम मोहम्मद से दिलों को सुरूर मिलता है नसीब कैसा भी हो वसीला मोहम्मद का देकर जरूर मिलता है. बलगल उला बिकमालिह कशफत दुजा बिजमालिह हसनत जमीउ खिसालिह सल्लू अलैहि व आलिहि. আলহামদুলিল্লাহ. সকলেই বলেন আলহামদুলিল্লাহ. সত্যিকারে একমাত্র প্রশংসার মালিক যিনি তিনি হলেন আল্লাহ. তিনি কে বলেন আল্লাহ. যিনি আমার মালিক আপনাদের সকলের মালিক. পুরো পশ্চিম বাংলা নয়